سلام شطاتهم خوراتنا يسمر شو تحطاتلتنا هم يتصرحوا لو من هم تلتلمد بحدش تحدث ديناتا تونسنا كنينا نتشانا حدثتهم كلهم لايك شير سبسكرايب مقاري ترسو ذو فيديو من تلاقوا لسك باطح لايك مقار جملو تصورها كلهم سقما تصورك أنصار دحرت بصنعة تكال السلخة حزب تقرأي زغوركم أو كتما دساوات نورو تولد تقرأي زخوركم مناسي تقرأي دياسبورا تقرأي زخور كما محاور سو عالم زخور كازو إثيوبيا من قس فيدرالم لومي أبزي تراخونا له مخنيات كمتي زبهار زنورة أب تقرأي أنصالالي زلو نايس قاعت دمنا كتنتت لعل خلوقن وعل بريتوريا بستمال من قدي كرقاقس زخل الناس راح كنسرح فيدرال من قس يقول عالم لخ محبر سب وز مدايزي زلهم حلافنة خواصو من مصوع استقبر سلفيو أبزح الساعات ورخويناتن ورخوكتن حزب تقرأي نابز قدر حالقا زولو قلو خونتات تفطير الله كبسستو هالي لوي نقور زلنا سلفي أودي ساوا زنبر تقرأي ترح زي خونس أو تقرأي سلامه زخون من قدي ناورأو كدفء سلزي خاله بقفان بخالوت نعفنا تقواراتن دقامه فانا قل تقدينو ناودي ساوا زبسة بركت سبلا من أسيون وزلو اللخنتات سلزلنا دمسك نسمع نخلو عدل متكامل لنا الناس لزعم الناس تقوري حزون حزبي كفانا قلن مدرسي كباسا بسن نسدتن نحرقان كودقن عبي استواصق زقبر زلو دحر قجلة او الدساوا زقبر سلفي كمناي حدناي كحدت ملالي غيرو كسولو يفتنلو سمعي يقولن بر ازي اكايدازي كاو استفلي بزغون يكون من قد كايدا زلو كل وجن كمثال ازغصر خالي سيترف قفات اطو يبل زولو قدسات دك عسران حفلتن دك عسران سلستن عمد كي ترفه مجلس النوصب كمثال ازغنن لعل كله جن هزو تقراي كوكينات وصعيك نبر زي فكد دحر قجلة دو كبل هزو تقراي حراز وصل لغنتات كفتر تفنقلتناهم اللسو تقراي بحق من قصة استرقاقص الله قزعتا بسرعات كالرقاقص ناول معات كتملس كناتن ورب كناتن نحنساب نحوارون كتأفئ لمقبار زخلنا دمسن مسمعين كم استوهاله عودي ساوان قور له مخنيات عم قال مقبار سلزي تخالي أديتات دكان كعفنا كدحنا أبزقورو من قصاص تأييت تتبسون زوقالو نبيت مأسرتي زدربيالو مناسي كمتي لوقع ناتو قصصو ناب تعليم كامبتات زداقونلو إذا سيتقبل ناب إسري زداقونلو هنتات تفتر الله تقراي لعلو كله جن معراب تقراي نسأ كوصين نابل فكر حيلي معراب تقراي نسأ كوص سيترف بوانانت تقادلتنا نوصعي ناتشتو كاو عدم باشحات كيلومترات رحيقهم زشيط اللي هنتات نافتر زلو ناس قداي زي عالم كسمعو لعل كله جن هزو تقراي يكونو نزلو استود من قد خنق على سوسلز قبأنا نزول دمسك ناسمع سلز قبأنا تسوع سلفي بجلة دحرت وركينات كام منزح كام مفترر حالفو عفنت حقتات بموسى حزبنا زبساب سلو شعبي كي ترفه زسكفو نايقفا اكايدا بزغده من قدنا فصمه تግራይ ناي زي مرق قعدنا هيوفتن عدي امغبار مولو غزيو زحلفلو عديتات استسوو دقن كي اخلون زترفو دقن كدحنا دمصن بزسمعلو ساعات طيت زتقوسلن بمترس وقعلو زقافع على خدتات نافتر ذركب بحر قجلي كم تزولكو
نايزبنا دحنነት كنحلينا زبل زنبر حيلي بالماميت نمشتا قريو بشعات زقصرون نمسوعتنا استدارغلو بزعما تግራይ ጥራሕ ዝሓስቡ ዝነበሩ መራሕት ከይተረፈ ንሞት ዝተዳረጉሉ ልዕል ኩሉ ግን ሓመድ ድበ ዓዶም ክርእዩን ብዘይኽእሉ ኩነታት ኣብ ደማዚልን ኣብ ኩርኩክን ብኣማይትታት እናተቐተሉ ዘለውሉ ኩነታት ከብቅዕሎ ኢልና ድምፅና ክነስምዕ ንኽእል ኣለና ስደትን ሞትን መናእሰይ ኣዝዩ ብዘሰክፍ መንገዲ ይቕፅል ኣሎ ኤርትራ لعل 35 عامت زوصدلو منسي ألوو زقبر كايرا حاولت سمعتات زعرده وجله محفورو وزيوم كزارو خلوه أتحفر نافت قراي كناتوس سامورا يونسوس متهلو واحد مالت وردتكو متني وحكيرو قليتس لك انيو سير خبز لك اتواردها أبي تفلتنا سامورا كوبايدو يجبنني أكويو إيشران شو عتن عمد بتي له بوتشو زحزو سريق صديق زعلو السوز سرقوا كبلس هزو تقرأ بو واقع خفن إذا نايتم بين برخاتات سكور حيزخا زانا حيزخا جوامار حيزخا زي جيجكا يجلا غورورو جيرا سمما زي ما يكنا تعرف إذا ما أخرني بابي خيدون بابي كوسو خمس خلو مرحت سراويت مرحت بوليتيكا أبي كبابك سألهم خمس خلو from his experience مالتي كارتا سريحس قال سيزو تقراي ما ينوي كترف إن تقراي تكتبكي أبي يسأوت أستسأوت السي إتوما وأزنورو نايدر قوت تدرات سكابز الزو تقدر لا هنا ورنديزي تخوين بزور بزلك تجمالي وإلى مسكابز عزوه مالتي ده حتى ديرو لأن شالق أتركبكم ترى تماركم ويبرهنوا جلا تستوين هب بمتأيز بالبزراتشو هيدرس بقراتشو وردو ماكيناتشو انتلو شاشتو أهون جيتاتشو يتعلى دبرزيون يتعلى يالني يفرلقنا لنو حزوزي كبهال خلو ساموراتهم تقادرت بصوتوس عيفلتهم تمارككم ممراخ مالت سرق ابراهان امرانياكو ما تقادرتكم ماري خنيرو حقينو ياو حيال وقعت وقع مسلز نورو تناديدو انتم كلهم بزماركم تقادرت بهيوتهم منهلو ناب قدر يسديدو ناي سو اسدي غز ازبال ناي درغي بتاع حيال زمكحلو زنبره ناتو ازازي تقادرت بهيوتهمس نقدر سديدو اصدفو ازي خالك كم سرق ابراهان مالت لأليش علاقة تماركمهم رشنوهم زبالو كوي زي زبالة جيزي إذا بيقدموا لك زي حسب قال سيزم تقرايس دروسهم ما راح تسراويتنا ماري خمس لأليش علاقة زخمس قتلوا وميلو زئزز تقراوي همزي عينة دراسة حسب رئيخة تفلد اسكن قالني عبلع اللي بزقطو امو ما انت هلا وهزبو منهم تقالسو لك أخم وجزاز اللهم دك زلهم هيوت زلهم بسنكي عسب لوطي أب إيرترا متصالو زبل ناي دكتور أصفا بخمي دقلصو مستتمرتون قلن يقرمني دكتور لمكن دكتور أصفا وتخصته مس إريسات زقوروز أنيهت زن زسعبا نتبتات كبل سميعيه وباللي حاونا صحيفو قدامي زتعامه زمن إيرتراويان تزتعامه هيوت ناي إيرتراويان أب جزء فدرشين إيو بالشونا أي نبرن تمرت أصبح فيهو أغلقلت عنا تعاتيو منجستي تلابايرو بادو كاسات أنيحو كوت كله 10 مليون دولار أب كازنا قديفي واتيو نمانيو قديفي واتيو منجستي تلابايرو 10 مليون دولار أب كازنا إيرتراس قديفو غيدو نماني قديفو نجابها نشعبيا نماني قديفو عجيد زغونا سب زي زربازخ سمع كله تلابايرو قدم أب جزء فدرشين سي 10 مليون دولار أب كازنا قديفو لهم كيدو نماني قديفو ماني ناي
ተላባይሩ ስልጣን ከም ድፈርስ ፌደሬሽን ከም ድፈርስ ስልጣን ከም ዝሕደግ ባንዴራ ኢትዮጵያ ከም ድወርድ ድገበረስ መን እዮም ጀብሃ ወይ ሻዕብያ መን እዮም I think ዝቤርትራ ዝመነሰይ ይፈልጥ መስለኒ ኣብቶ ዋንቲ ባንዴራ ኤርትራ ወሪዱ ኤርትራ መበል 14 ጠቅላይ ግዛት ናይ ኢትዮጵያ ኢሉ ንኤርትራ አኔክስ ዝገበራ ወይ ንኤርትራ ብዓመፅ ዝወሰዳ መንግስቲ ኃይለ ሥላሴ $20 ሚሊዮን ኣብ ካዝና ናይ ኤርትራ መንግስቲ ተላባይሩ ገዲፍዎ ዝኸደ መን ይወሲድዎ እንድሕር ንብል ኮይና ኣብኣውን ክገልጻ ነይርዎ መንግስቲ ኢትዮጵያ ወይ ኃይለ ሥላሴ ኣብቲ ካዝና ዝጸንሐ $20 ሚሊዮን ወሲድዎ በቲ ግዜቲ ዝሕጅብ 50ታት ይሕሰብዎ $20 ሚሊዮን መንግስቲ ኢትዮጵያ ወሲድዎ እዚ ነታሪክ ክስነድ ኣለዎ ኮይኑም ተኮይኑ ግን ግልጽ መልእኽቲ ክመጽእ ነይርዎ ከምዛ ዓይነት ዘዋቅዕ መልእኽቲ $20 ሚሊዮን መንግስቲ ተላባይሩ ገዲፉ ኣብ ካዝና ኸይዱ ማለት ንመን ይገዲፍሉ ክንጸር ነይርዎ መን ከወሲዶሞ ክንጸር ነይርዎ ኣብቲ ዋንቲ $20 ሚሊዮን ኣበይናይ ካዝና ይተቐሚጥ ነይሩ ኣብ ባንካዲ ይተቐሚጥ ነይሩ ኣብ ገዝኡ ይተቐሚጥ ነይሩ መግለጺ ግልጽ ይኮነን ብዝኾነ ግን $20 ሚሊዮን ዕዳና ኢትዮጵያ ማለት እዩ ኤርትራ ንኢትዮጵያ ኢትዮጵያ ንኤርትራ አኔክስ ክትገብራ ኾላ ዝተወስደ ገንዘብ እዩ እዚ ታሪክ ክኾን ስለዝኽእል ከም ሂስትሪ ሕልፍ ክንብሎ ኢና ግን ኣብታ ኻልእቲ ዓባይ ነጥቢ ተዛሪብዋ ደሎ ግን ንኹልኹም መታን ተገዲስኩም ክርዳእኩም ለውጢ ክቃላጠፍ ዝኽእል ጉዳይ ወደብ ዓሰብ መጽእ ኣሎ ለውጢ ከቃላጥፍ ዝኽእል ወደብ ዓሰብ መጽእ ኣሎ ንለውጢ ኣብ ኤርትራስ ለውጢ ናይ ኤርትራ ከቃላጥፎ ዝኽእል ጉዳይ ወደብ ዓሰብ መጽእ ኣሎ እዚ ብኸመይ ናሬሽን ርኢዎ ስለምታይ ኮማዓይ ርኢዎ ማለት ኢትዮጵያ ወደብ ዓሰብ ስለትደልዮ ብወገን ኤርትራ ድማ ወደብ ዓሰብ ክትህብ ፍቃደኛ ስለዘይኮነት ኩናት ኣይተርፍን እዩ እቲ መግለጺ ከምኡ ተኮይኑ ስለዚ በዚ መገዲ ኩናት ናይ ዓሰብ ተገይሩ ሉዓላውነት ናይ ኤርትራ ተደፊሩ ዓሰብ ኢትዮጵያ አኔክስ እንድሕር ገይራቶ ተወሲዳቶ ሶ ኣብ ኤርትራ ናይ መንግስቲ ውድቀት ወይ ስዕረት ክመጽእ ሶ ለውጥ ክመጽእ ይደሎ ኣሰፋው ዳግማይ ዶክተር ኣሰፋው ሃገራዊ ክሕደት ፍጽማሉ ማለት እዩ ተቀዳመይት ሃገራዊ ክሕደት ብርገን ሓመዱ ዘልዓሎ ቃልሲ ፍትሓዊ ነይሩ ንብዙሓት መንእስያት ኣብዚ ሁሉ ገደል እዚ ኣብዚ ሁሉ ሽግር ኣብ መከራ ካብ መንበር ገዝኦም ካብ ሓዳሮም ካብ ደቆም ድሕሪኡ ብዝተፈጠረ ሽግር ነዞም መንእስያት እዚኣቶም ጠበቃ ቆይሞም ኩማጎትሎም ወይ እውን ተቃለስትዮም ንመሰሎም ዝቃለሱ ተቃለስትዮም ሞ ገበነኛታት ኣይኮኑን ክብሉ ጠበቃ ገይሮም ኣይተጣበቅሎምን መዓት መንእሰይ ትፈልጡ ይኹም ብስም ብርጌን ሓመዱ መዓት ገበን ተፈጺሙ ዛ ኣውሮጳ ናብ ካልእ ኣሜሪካ ናብ በዓል እስራኤልን ቶም መንእስያት ኣብ ዘይፈልጥዎ መከራታት ኣትዮም እዮም መንነቶም ተሓዲጎም እዮም ናይ ምንቅስቃስ መሰሎም ተኸልኪሎም እዮም ስርሖም ተኸልኪሎም እዮም ደቆም ዝሓዚሖም ኣብ ሽግር ድወድቁ ብዙሓት መንእስያት ኣለዉ ቶም መንእስያት ሓደሽቲ ሓይሊ እዮም ውዕያቶም የማንን ጸጋማን ከጋናዝቡ ይክእሉን እዮም ከምዚኦም ዝኣመሰሉ ዓበይቲ ናይ ፖለቲካ ጉምቱ ናይ ኤርትራ መራሕቲ ወይ መራሕቲ ነበር ብኸምዚ ክገልጽሎም ከሎ ክዳናገሩ ቶም መንእስያት ግድን እዩ ግን እዚ ንኻልኣይ ዝተፈጸመ ክሕደት እዩ ኢትዮጵያ ወደብ ዓሰብ ስለትደልደላ ጉዳይ ወደብ ዓሰብ ከኣመጽኡ ስለዘሎ ብሰንኪ ጉዳይ ወደብ ዓሰብ ኣብ ኤርትራ ለውጥ ክመጽእ ንጽበለና ይድብል ዘሎ ኣስተውዕል መንእሰይ ኩልኩም ኣስተውዕሉ እዚ ካብቲ ኪሮስ ዝበሃል ኣብ ኣስመራ ዳዓበየ ቆልዓ ደራፋየ ድብል ዝተዛረቦ ካብኡ ኣዝዩ ዝነኣሰ ኢኸም ብደረጃ እንተርኢናዮ ናይ ኪሮስ ዓይሽ ኪሮስ ብዙሕ ፍልጠት የብሉን ትምህርቲ የብሉን ስምዒታዊ እዩ ብዙሕ ውልቃዊ ሽግራት ክህልዎ ክእል እዩ ሶ ኪሮስ ምናልባት ምስ ውልቀ ሰባት ተጋጭዩ ምስ ገለገለ ተጋጭዩ ኣብ ከምኡ ዓይነት ምርር ዝበለ ነገር ክዛረብ ክእል እዩ ግን ብብዙሕ መለኪዑ ዶክተር ኣሰፋው ተኸስተን ኪሮስን ማዕረ ኣብ ሓደ መጋባእያ ኮፍ ተቢልካዮም መን ይኸቢድ ዝቕጻዕት ኢልና ዶክተር ኣሰፋው ቢኮዝ ዶክተር ኣሰፋው ቃልሲ ህዝቢ ኤርትራ መሪሑን ተመሪሑን ተቃሊሱን ኣቃሊሱን ዝመፀ ብትምህርቲ ከዓ ካብቶም ኣብ ኤርትራ ኣለዉ ንብሎም ኣዝዮም ብሱላት ሰባት እዩ ስለዚ ካብ ተሓታትነት ክመጽእ ከሎ ኣብ መንጎ ኪሮስ ወይ ኣብ መንጎ ዶክተር ኣሰፋው ክንሪኦ ከለና ናይ ዶክተር ኣሰፋው ዝያዳ እቲ ክሕደት ወይ ከዓ እቲ ገበን ይኸብድ ማለት እዩ ሓቀይ ብርድኢት ማለት ስለዚ ለውጥ ከቃላጥፍ ዝኽእል ጉዳይ ወደብ ዓሰብ መጽእ ኣሎ ወደብ ዓሰብ ካብ ዝመጽእ ኦልሬዲ 2 ዓመት ገይሩሎ ንምንታይ እዩ ሞቲቬት ዝገብሮ ዘሎ
قرب كنريو خنفتنينا دحر ابتن زدالناين وانا እዚ ሕጂ ብጣዕሚ ህቡብ ቶፒክ ወይ እንደሎ ብዛዕባ ኢትዮጵያ ኤርትራ ዝምልከት ትግራይ ዝምልከት ጉዳይ ኣለና ይሁን ናይ ፕሮግራምና መዛዘም ክንገብሮ ኢና ኣብቲ ካልኣይ ዓለም ብዛዕባ ኤርትራ ኣረኣያ ቀይራላ ዓለም ብዛዕባ ኤርትራ ኣረኣያ ወይ ጠመተ ቅድሚ ሕጂ ዓለም ንኤርትራ ትሪኣ ዝነበረት አንግል ወይ ኣረኣያ ቀይራቶላ እዚ ክንዛረበሉ ዝቀነና እዩ ኣይቲ ኣት ዓለም ትበሃል ግን መንየን ካብዘን ኣካላት ናይ ዓለም ዝበሃል ሃገራት ኣብ ኤርትራ ዝነበረ ኣረኣያ ዝቀየረት ሃገር መንያ ክጥቀስ ነይርዎ ክጠቅሶ ይደልኒ ቢኮዝ የፍርሆ እዩ ብሓፈሻ ግን ኣቀዲምና ስለዝተዛረብናዮ ኣሜሪካ ካሊእ የለን ኣሜሪካ ንመንግስቲ ኤርትራ ዘቅረበቶ ዲማንድ ኣሎ ወደብ ዓሰብ ኢትዮጵያ ክትጥቀመሉ ንምንታይ ኢኹም ደይትኸፍትለዎም ዝብል ብወገን መንግስቲ ኤርትራ ዋላ እኳ ኦፊሴላዊ መልሲ ኣይኹን እምበር ብልኡኻቶም ገይሮም ዝገለፅዎ ኣሎ ወደብ ዓሰብ ንኢትዮጵያ ይኹን ንኻልእ ንኣገልግሎት ክፉት እዩ ክሳብ ሕጂ ግን ዝወደብ እዚ ንነዊሕ ግዜ ብሰንኪ እገዳን ኩናትን ተሃሲዩ ስለ ዝፀንሐ ምሕዳስ የድልዮ መጀመርያ ፕራዮሪቲ ምሕዳስ የድልዮ ካልኣይ ኢትዮጵያ access to the sea ዝብል ዲማንድ ኢኮነትን ኣቅሪባ ናይ ሉዓላውነት ሕቶ እዮም ኣቅሪቦም ዋናታት ኢና ንሕና እዮም ድብሉ ዘለዉ ስለዚ ኢትዮጵያ ነቲ ዘቅረበቶ ናይ ዋንነት ሕቶ ክትስሕቦን ኣብ ቅድሚ ማሕበረሰብ ዓለም ድማ ዓሰብ ቀይሕ ባሕሪ ገማግም ባሕሪ ኤርትራ ትውንኖ ብምሉኡ ነፃን ሉዓላውን ግዝኣት ኤርትራ ምዃኑ ኢትዮጵያ ብዕሊ ክትኣምንን ክትቅበልን ክትክዳልዋ ድሕሪኡ ብዛዕባ ናይ ኣክሰስ ክንዛረብ ንኽእል ኢና እዚ ደይትገብር ተኮይና ግን ኢትዮጵያ እዚ ዘይምግባራ ቀንዲ ምክንያት ድማ ዶክተር አብይ ብዝፈጥሮ ዘሎ ሽግር እዩ ክትብል ኤርትራ ኣሚጣቶ ስለዚ ፀገምና ምስ ኢትዮጵያ ደይኮነ ወይ ምስ ህዝቢ ኢትዮጵያ ደይኮነ እቲ ፀገም ዶክተር አብይ እዩ ቢኮዝ ዶክተር አብይ ዝሒዝዎ ድመፀ ኣጀንዳ ናይ በዓል ኢማራት ንሉዓላውነት ኤርትራ ኣብ ሕቶ ምልክት ዘእተወ ሉዓላዊ ግዝኣትን ባሕርን ናይ ኤርትራ ናተይ ዝብል ናይ ወራር ወይ ከዓ ናይ ምዕማፅ ተልእኾ ስለ ዘለዎ ነዚ ኢና ከልኪልና ክትብል ኤርትራ ብግልፂ ኣብ ዓሰብ ዘለዋ ኣረኣያ ገሊፃ ስለዚ ኤርትራ ኩሉ ግዜ ኢትዮጵያ ትኹን ሶማሊያ ይኹን ዝኾነ ብተኸባቢና ወደብ ዘይብለን ሃገራት እሞ ዋላ ወደብ ከለወን ናይ ኤርትራ ወደብ ዝደልያ እንተደኣ ኮይነን ኣክሰስ ቱ ዘ ሲ ብመሰረት ውዕል ናይ ንግዲ ናይ ዓለም ብሕጋዊ መንገዲ ብንግዳዊ ውዕል በቲ ወደብ ክጥቀማ ኤርትራ ኣይትኽልክልን እቲ መልሲ እሱ ተዋሂቡ በዚ መልሲ እዚ ስለ ደዓገቡቶም ምዕራባውያን ድብሎም ደሎ ወይ ከዓ ተዓለም ኢሉ ዝገልጸሉ ዶክተር ኣሰፋው በዚ መልሲ ስለ ዝዓገቡ ድማ ብፍላይ ኣሜሪካ ብላዕለዎት ሰበስልጣን ኣቢላ ንመንግስቲ ኢትዮጵያ ተርር መልእኽቲ ኣሰዲዳ ንሱ ድማ ኣብዚ ከባቢ እዚ ንኩናት ክዕድም ዝኽእል ዝኾነ ይኹን ናይ ባሕርን ናይ ወራርን ናይ ግባእን ሕቶ ተቐባልነት የብሉን ሽምባርቀስ ፍትዋትን ኩራትን ተኸታተልትና ሎም ዕለት ለሓርና ሚድያትን ምስ ነይሩ تموتشكم ناس فان قبل سكعطان قال بلهم سنة عن تخونون